ابراہیم ءِ پان ءِ دکان۔ شاہی بازار ءِ دمکاں مکیں ابراہیم ءِ پان ءِ دکان ءَ وتی دیم ءَ بازیں پدریچے جوان بوہگ ءَ دیستگ۔ ابراہیم ءِ پان ءِ دکان ءِ کش ءُ گوراں مرک ءِ چاواری ہوٹل، کپتگیں ملا شعبان ءِ لوگ ءُ ناکو میاں ءِ ناہ ءِ دکان ہم مک بوتگ۔ مرک ءِ ہوٹل ءِ وشتامیں چاہ ءِ ورگ ءَ رند یا ملا شعبان ءِ سارت ءُ دل تاہیریں دوگ گوں ناکو میاں ءِ دکان ءِ ناہ ءَ گوں نوش کنگ ءَ پد دل ءَ الم ءَ ابراہیم ءِ دست ءِ پان ورگ ءِ اومان کتگ۔ مرک ءِ ہوٹل ءُ ملا شعبان ءِ دوگ ءِ دکان مدتے بیت کہ بند بوتگ انت۔ ناکو میاں ءِ ناہ ءِ دکان برتگ ءُ کپتگ۔ ابراہیم ءِ پان ءِ دکان شاہی بازار ءِ گڈی سیمسر ءِ اولی دکان انت کہ آ تنینگا مک انت۔ ابراہیم نوں وَ پیر ءُ عاجز انت، بلے تنینگا آئی ءِ دکان ءِ دپ ءَ بروکیں پاناں پانوارانی دپ ءِ تام برجم داشتگ۔ بیگاہانی وہد ءَ ابراہیم ءِ دکان ءَ کماشانی نند ءُ نیاد ہم بیت۔ وہد ءِ رپتار ءَ شاہی بازار ءِ زیبناکی ہلاس کتگ۔ ادا گیشتر دکان کپتگ ءُ ڈرتگ انت، بلے ابراہیم ءِ پان ءِ دکان ہمے ڈرتگیں شاہی بازار ءِ پان ءُ پان ءِ تاکانی وشبو ءَ انگہ آتار کنان انت۔ ابراہیم ءِ پان ءِ دکان شاہی بازار ءِ یک عہدے ءِ یادگار انت۔ اے یک انچیں عہدے بوتگ کہ اے عہد وتی تہا شہر ءِ یک بلاہیں بیپاری بنجلے بوتگ، بلے زمانگ ءِ شاماتاں اے بازار گوستگیں زمانگ ءِ یک بے ساہیں عکسے جوڑ کتگ۔ اے عکس کوہنیں عہد ءِ ترانگ ءَ دنت، اگاں ہمے عکس ءَ رنگ مان کنگ بہ بیت۔